السلام علیکم۔ جان صاحب، ہیلتھ وشے، برابر ہے؟ سر، منی موبائل گاڑی تو دیما پیدا تو کپتا۔ من گار ہاں۔ آؤ، موبائل کن پیدا چاراں۔ چونیں موبائل ہے؟ انفنکس ہے؟ اوشے بکش نا۔ چارن۔ اوشے کمدار۔ یار، اے مئے موبائل ہے، منی انی دیما کپتا۔ کجا تو زرتا؟ بوچ من موبائل بدے۔ ہاں؟ کجا دکان والا تو زرتا؟ انہیں تو کجا دکان زرتا؟ قیمت من بگو، قیمت۔ کجا تو 8000 موبائل ہے، کپ کنے موبائل ہی کپی دو مجھے، پھر بوچ مسئلہ حل کنا۔ پولیس میں لوٹانا چاہیے۔ فون کے پولیس والا۔ سارے فون کرنا۔ کے واسطے موبائل تو نہیں لے؟ موبائل واسطے والے۔ تو کو زرتا، کو دکان؟ بیا نا، مطلب پیسے، بیا موبائل۔ دکان انی زرتا تو؟ بیا نا۔ انی زرتا؟ میں پورا 5 روز، 6 روز چینج موبائل۔ 5 روز تو زرتا، انی کپتا میں۔ سنگتی ہے بوتا، ادا کپتا۔ موبائل پورا ڈبہ کے نہ پورا ہوا تو بوش۔ اڑے منی موبائل ہے یار، کپتا ادا انی۔ ان نہیں سے موبائل ہے۔ ما انی ادا کپتا، ما تے کیا، ای مار ما انی جو کتا۔ تو ڈبہ تو منی موبائل تو۔ تو مرد منی قوم ہے، سنگت تو کپتا کراچی آ، کپتا ادا۔ یا پھر بوچ گڑا من کا مسئلہ حل کن۔ بیا گڑا رو گائے ترا شاہ کپا گوشدا۔ گڑا چارے ما پیدا کا پولیس صبر کا۔ تو بیا، بیا، بیا۔ اے، ترا سنگت بوچ۔ کپا گوشدا۔ منی کپا گوشدا، مذاق کنگا کپا گوشدا۔ کپا گوشدا، ما مذاق کنگا، تو بیا۔